دروت ءُ درہبات شرپداریں چاروکاں، مئے مرچیگیں سرھالیں تاہاپیں زیدانی جلوہ۔ نبشتہ ءُ خیال بلوچی زبان ءِ رژنا پگریں شاعر الیاس کریم ئیگاں۔ نبشتہ کنت کہ منی گوں شاکر شعور ءِ نزیکی بس ہمے چار ءُ پنچ ماہ ءِ درمیان ءَ بوت۔ وہدے رژن لبزانکی کاروان ڈنڈار ءِ واٹس اپ گروپ جوڑ بیت ءُ ما یکے دومی ءَ پجاروک بوتیں۔ کولواہ ءِ دلبند ہما سارتیں ساہگ انت کہ پہ بلوچ، پہ نبشتہ کار، پہ میارجلی، پہ مہمانداری ءَ دستے دیما انت۔ ہمے کولواہ ءِ دلبند ءَ سدانی حساب ءَ داستان ءُ کسہ انت کہ گرنچ بستگاں۔ چو بلوچستان ءِ آدگہ دمگاں کولواہ ءَ ہم پہ وتا شاعر ءُ نبشتہ کار رودینتگ، آ آدم حقانی ءِ دروشم ءَ بہ بنت یا نزر دوست ءِ رنگ ءَ۔ یا صادق صباہ ءُ ایدگہ کسان ءُ مزنیں نام بہ باں۔ کولواہ ءِ اگاں شاعر ءُ ساچشتکارانی گپ بہ بیت تہ یک نکٹوکیں بابے سرا چست کاں ءُ نام ءُ چیدگانی یک درچے چمانی دیما سہرا بیت۔ چمے ناماں یک نامے شاکر شعور ءِ نام ءَ زانگ بیت کہ آئی ءِ قلم پہ وتی نیزگاریں راج ءَ، پہ وتی ماتیں گلزمین ءَ ءُ پہ وتی چاگرد ءِ گر ءُ چیلاں کارمرز بیت کہ آئی ءِ وانگ ءَ پد مردم بلوچ ءِ دنیا ءُ گیدی ءَ سرا کشی، دودمانانی سیل ءُ سواد ءَ کاں۔ بلوچ ءِ دود ءُ ربیدگ، بلوچ ءِ جوزگ ءُ ہمت ءُ مزن مردی آئی ءِ شعرانی بہر انت۔ شاکر شعور ءِ ساچشتی خیال ہنچو جہل ءُ واناک ءُ پرمانا انت کہ وانوک ءَ را تاہیر ءُ قرارے بکشی۔ آ گیش ءَ چہ گیش زگریں بلوچی کارمرز کاں، ہنچو کہ جاگہے گوشیت کہ کوش منی کیگد ءِ درہباتاں بہ بر گوں مرچی، یا دل شعور شپ جتیں ساربان ءِ سواساں چکی۔ گوستگیں دہر ءِ ہمک تژناں دل اوں پیم نہ بیت۔ آئی ءِ شعرانی تہا بلوچ ءِ گوست گندگ بیت، آ بلوچ ءِ 30 سالی جنگ ءِ دروشم ءَ بہ بیت یا شیرزالیں بانڑی ءِ توکل بہ بیت یا ہمل ءِ جیئند ءِ مزن مردی، ہنچو کہ جاگہے گوشی کہ زندگاں دودا ءُ بالاچ من تئی عہد ءَ شعور، سرمچنڈیں بانڑی ءُ جہد ءِ سمل سرپتگاں۔ آ وتی پدمنتگیں چاگرد ءَ وتی ورنایاں ءُ بلوچ ءِ انوگیں جاوراں گندیت ءُ وتی خیالاں درشان کنت کہ اے جنگی ملپد ءُ جاہاں زری نوداں گوں سنٹ ءَ تو لداں تئی ہون سرشانت ءَ کجا سرگپتگ ئے باریں، یا مات پہ سوچن رودینی زہگ ءَ شیشگ دستائیں۔ آ بلی چہ وتی دیار ءُ ہنکین ءَ دیر ءُ گستائیں، بلے ارواہی مدام وتی ہنکین ءِ کہیر ءُ گز ءُ کلیرانی بنا کل انت۔ شعور ارواہ ہمودا کشت ءَ دیریں، ستر ڈکال واریں ڈیھ وتیگیں۔ شاکر شعور ءِ شعری ازم ءِ ساچان ءَ منی وڑیں نابزانتے کجا چیزے گوشت کن، بلے شاکر ءِ شعرانی دومی کتاب تانہی نوداں شنزتگ ءِ وانگ ءَ پد منی دل ءَ من ءَ سکین دات ءُ قلم ءَ من ءَ لاچار کت کہ آسر پہ دو لبز پرشتگیں نبشتہ کنگ ءَ مجبور بیتاں۔ ما ہمے سرپد باں کہ پہ بلوچی زبان ءُ لبزانک ءَ شاکر شعور ءِ شعرانی کتاب تانہی نوداں شنزتہ یا پرمڑاہ ءُ جلوناکیں گیشی یے بیت۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔